خود و خیل سواوے گی جماعت اسلامی تالو یا کامیابی ترلاسا شواد حکمران جماعت تحریک انصاف این پی جے یو آئی او مسلم لیگ نا پدر جنون و خلقو پا جماعت اسلامی کی دا شمولیت اعلان وکڑو پا دے مقا یو شمولیتی غنڈا جوڑا شیوا چے مشر ملمائے زلی امیر محمد حلیم باچاو پا غنڈا کی زلی جنرل سیکٹری علم خان سابق زلی امیر غلام مصطفیٰ ایڈوکیٹ نائب امیر محمد حنیف ایڈوکیٹ سابق صوبائی امیدوار راجولی خان او سابق زلی کونسلر روزی شانہ علاوہ پا گن شمیر دا جماعت اسلامی کارکنانو شرکت کرے ہو غنڈتا دا وینا پا مقام مشرانو دا حکمران جماعت پا پالسو بانی ٹکونا وکڑو او وی ویل چی جماعت اسلامی قیادت دا کرپشن او کمیشن نا پاک دے نا دا حغوی نم پا پاناما لکس کے راغلے دے او نا پا پینڈورا پیپر کی زکا منگ پا داوہ سرا دا دی مل دا چلولو توان لرو حغوی نوی شامل شوی تنانو تا دا پاٹی ٹوپے پا سرکڑے او مبارکی ورتا ورکڑا او دا حغوی شمولیتی دا اسلامی پاکستان او خوشحال پاکستان دا پارا گٹور وگرزولو نن پا نوی پاکستان کی دونیم کروڑ بچی ننم دا سکول او دا تعلیمی ادارے نه بهر دی وی مثالی تعلیم ورکو وی دا ایمرجنسی پا بنیاد با تعلیم ورکو دا ایمرجنسی پا بنیاد زمون پا ضلع بونیر کے چی سیٹونه خو تقریبا ټول گٹلی درې سیٹونه گٹلی دی خو نن لا تر وسه پر یو پرائمری سکول پا ضلع بونیر کے سلورم کال شروع دی نه جوړ شوی سلورم کال یو پرائمری سکول پرانست اعلان دا کړی هغه ورځ سوالی ته راغلی حنیف بھائی پڑی رکھا تب سے رکھ لے پا ہوا کے راغل ہے پا ہوا کے خبری اکڑے میڈیکل کار جو پا ہوا کے لڑ تش ہوائی خبری خلق دو کول خلق لا دو کور کول چیدے او پرائمری سکول ابتتا سڑے نشی کولے او میڈیکل کارج میں منظور کو نئے زمکشتا نئے فیزیبلٹی رپورٹ شتا نئے سب فنڈ شتا او میڈیکل کارج میں منظور کو دھرونو پا قوم پر ٹوکے کی پشاڑ مزاق کڑا ہوئی در قوم اسپتال تا لاڑ شی نپا کی سرنج تا نپا کی ڈسپرینج تا نپا کی سا دا پا زمان سالارزی کی ڈنگی مرض را غلے دے ٹول سالارزی جوڑ بمپوخا بازارگی را ٹول پا کور کی شپک شپوگا تا تا کسان دا ڈنگی مریضان پرات دی تبی دی او دری زوانان لکان پا کی وفات ام شول دا غید پار اسپتال کی نت ٹیسٹ لیبارٹری دا بسوک لاڑ ٹیسٹ پیولو کوئی دا ڈنگی نشتا چی پرائیویٹ لیبارٹری تا بلاڑ اخی دیکھو ڈنگی پازیٹیو دا اور داغی دو جی دری کسانو پات شول نور سر دوائیش تا نور سر لیبارٹریش تا او ایزا مثالی دا صحت اداری بجوڑم مثالی اداری بجوڑم دا دیو جرونو دا ناکام حکومت تے دا فیل حکومت تے دا دا غلو دا ڈاکو ڈاکوان حکومت تے دا غلنو دا ڈاکو دا تمہ کول چیرے با لوڈ شیڈنگ ختم کی دا غن دا توقع کول چیرے با مال کالج و سکول جوڑ کی دا غن دا توقع کول چیرے با مال مثالی تعلیم را کی مثالی تعلیم خدا دے چھتے تیر دو کالو راسی امنن تعلیمی داری بند دے تعلیمی داری بند دے پڑنبی کال فری پروموشن پا دویم کال چی کل امتحان لخلق را گئے ویرا نم مزامین دا دی که بسر امتحان نالے اگا چی کم لازمی مزامین ہوئی پا لازمی مزامین کی بنا لے امتحان پا غیر لازمی کی با امتحان نالے او پا غیر لازمی کی چی امتحان آغز یہ گورے نقل با بالکل فری دے نقل چرتا گورے کچا نقل وقت دا غی سپرین خلاف پا کاروائی کو او چی بیا ریزلٹ ہوت نو دا سی بیوقوف خلق حیران بشی پا گیارہ سو کی گیارہ سو نمبر سکے پا ڈی اے خان کے پدی کی ذکر ریزلٹ لیٹ کو چھ پا گیارہ سو کی گیارہ سو پندرہ نمبر خلق آغستے ہو گیارہ سو پندرہ نمبر چھ ٹول نمبر گیارہ سو تا پا گیارہ سو پندرہ نمبر سنگوار کئے دا چلولو دا خلق ندے دا حکومت تا چلولو خلق ندے دا خود دا کم دا سری جنڈی والے چوئی یرا دا پلانکی مرکز نبوی دا بینو دا باجو مرکز جوڑ دا قطول با جمار خلق تے دا ٹول دقا خلق تے دے ملک نشی چلولے نظام نشی چلولے دی ترقی نشی اور کولے دے نہ تعلیم چلولے شی نہ صحت چلولے شی نہ معیشت ٹک کولے شی نہ دا خلق دا پر سڑکوں برابر والے شی نہ خیر و ترقی دے قوم لور کولے شی نہ دا امریکی نہ دا روس نہ دا ظالمان نہ دا قوم آزاد والے شی دا کار سو کولے شی رنو دا اغا خلق کولے شی چی اغی کسان دا اغی مشران دا اغی ممبران نہ پا پاناما لیکس کی نہ پا پینڈورا پیپرز کی داغی نمونی نہ پا نور لسٹون کی دا غلو پا لسٹون کی داغی نمونی اور الحمدللہ جماعت اسلامی نمون پا یو پیپر کیا پا یو لیکس کے نشتا دا صالحین پا لار با نمروانیو داغی صالحین و لار
متحدین اللہ تو صحابہ کرام اللہ مولانا مودی رحمۃ اللہ علیہ یو ڈیر لوئی لٹریچر پہ شکل بانے یو ڈیر لوئی تحریک پہ شکل بانے پٹول دنیا کے برپا کرے دے تاکہ پندے جگہ اگر جمعہ اسلامی پاکستان چوکڑے دے کہ تاکہ دستور دے تاکہ اخبل امارت دے تاکہ اخبل کارکنان دی تاکہ ارکان دی تاکہ خلق دے اگر ہر شعبہ کے خدمت خلق پہ شعبہ کے اگر انتخاب پہ شعبہ کے اگر زوانان پہ شعبہ کے اگر اسپتالوں پہ شعبہ کے اگر اسکولوں پہ شعبہ کے پٹول شعبوں کے کار کئی اور ان شاء اللہ تعالیٰ زمین اللہ نے امید دے چ اللہ بدم پر عیسائی جد و جہد کی برکت اچھی اور پھر ملک میں ان شاء اللہ کا خیری جب اسلامی انقلاب پر پاکی گی آگے خاندان تھا دا آگوئی مشران ہوتا دا آگوئی زوانان ہوتا اور دا آگوئی کشران ہوتا دا خپل طرفنا اور جماعت اسلامی دل لبنیر دا طرفنا مبارکباد ہم پیش کوں خوش آمدید و تو ہم ویم اور شکریہ ہم ادا کروں چنن اغوی پخپل جون کی د جماعت اسلامی سرا دتلو پیسلا وکلا سلطان بیتا سننولی د تقریبا د سلورو پاٹو 46 اپرات دانن پ دی سواوی ویلج کونسل کی جماعت اسلامی کی شمولیت اعلان کو د متاثر کی دو وجہ تھا است واضح دا پ دی بنیر کے پ دی ملک کی چکم صورتحال مجبوری روان دے خاص کر زمنگ پ دی ضلع کی دا کم صورتحال روان دے کم خلق چ دا سیاست دا انتہائی گند کڑے دے او دا سیاسی میدان گند کڑے دے راغه خلکو نه دا خلق عوام تنگ دے او مسلسل دا جماعت اسلامی کی شمولیت کینن ان شاء الله دا زمنگا آغاز ونن تاسو لیدل د این پی نه دا پاکستان مسلم لیگ نه دا شان دا پاکستان تحریک انصاف بنیادی کسان او دا غین علاوه دا جمعیت العلماء مختلف کسان دا 46 افراد پدی پروگرام کی شامل شو دا جماعت اسلامی پروگرام سره دا متفق دی پدی ټیم کې موږ سره اقتدار شته نه حکومت شته او نه سلالت شته دا خلق تجر سوچ خاوندان دی انشاءاللہ او سمرا جر سوچ خاوندان دی دا بر جماعت اسلامی دا شنے دا کلمے دا جنڈ انشاءاللہ جنڈے دا لاندے منگ جمع کو کا خیر ہے کونسل غور خوشتو خدا خیل کے نن چے دن 45-50 کسان شمولیتو کو خو بلکہ دا خاندانو نیدی او تا سہولی چے دا مختلف گندون نیدی مختلف پاٹو نیدی زیادہ کامیابی ہم دا خرا چے دا وامی نیشنل پاٹائی نا دا جمعیت علماء اسلام نا دا پاکستان مسلم لیگ نا او د خاص کر د پی ٹی حکمران ڈالی نہ چی دین چکم شمولیت نو شو اندی خبر واضح ثبوت دار چې حکمران ڈالی واک اختیار والا صوبائی دے او حکومی دے پدی باندې دا عدم اعتماد دے د خلکو چی دین او دیتا بد کتنه دی او دغه کردار ته بد کتنه دی زما په خیال باندې دا چی دین او دغه جین نو